السلام علیکم۔ ٹیلی نار دا پیکج لڳدا پئے 90 ݙیہاڑ the free, جیندے وچ 45 جی بی نیٹ ہے تے 700 ٹیلی نار دا منٹ ہے۔ ساݙے لوکاں دا اکثر پیکج فیس بک والا ہوندے، جیڑھا کہ 100 روپے نال شودے غریب لوک لیندن۔ تے ساراں دو شیئر کریسو۔ میں واٹس ایپ تے وی ٻہوں سارے دوستاں دو سینڈ کیتے، کہیں غریب دا فائدہ تھی ویسی۔ اوندے وچ مکمل نیٹ ہے پیا، اور جیندا پہلے پیکج لڳا ودے یا فری والی ایم بی اوندی گھدی ودی ہے، تاں اوکوں ملسی، ادھی ادھی تھی کے ملسی، ٹھیک ہے، 45 جی بی ملسی پوری۔ تے اگر کہیں دے نہیں ملی ہوئی تاں اوکوں اکٹھی مل ویسی 45 جی بی۔ کہیں دا فائدہ تھی ویسی۔ تے ساکوں ایہو فائدے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ٹھیک ہے۔ فیس بک تے بابر ولاگز مانک، تے یوٹیوب تے ہے بابر وائی ٹی، ٹھیک ہے۔ اڳوں وݙا بی تے آخر تے وݙا وائی تے وݙا ٹی۔ انشاءاللہ ٻئی وی کوئی آفر آندی ہے تاں اساں ویڈیو بݨا کے تہاݙو سینڈ کر ݙیسوں، جنہاں دے واٹس ایپ ہن، واٹس ایپ تے بندہ سینڈ کر ݙیندے، ٹھیک ہے۔ ٻہوں شکریہ، اللہ حافظ۔